ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب، محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، عجل فرج آل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ صلوات دا پڑھنا ٻہوں وݙی عبادت ہے، کھلے روح دے نال صلوات پڑھو۔ ڈھیر سارے جمع ہو، صلوات ڈھلی پڑھدے پئے، بآواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی نور قلوبنا بمحبۃ الحسین۔ صلوات۔ وشرح صدورنا بمعرفۃ الحسین۔ واکحل جفوننا بالبکاء عند استماع رزایا الحسین۔ اچی صلوات۔ ولہ الشکر بأن جعلنا من امۃ رسول الثقلین۔ والصلاۃ والسلام علی اخیہ ووزیرہ وقاضی دینہ الذی ھو زینۃ المسجد والمنبر، ساقی الحوض والکوثر، سید الکونین ابی الحسن والحسین۔ مل کے صلوات۔ والصلاۃ والسلام علی الحسن الذی قتل بسم الجفا۔ صدقے نوکراں۔ والصلاۃ والسلام علی الحسین الذی قتل بأیدی الاعداء بلا جرم وخطا، المدفون بلا کفن، وکان جسمہ عریانا۔ جیندی بھیݨ آہدی ہئی، کوئی شام سݨیندی ہئی۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ، بسم اللہ۔ رو پئے ہو۔ حاضری ہے۔ ݙو مقتولاں دے بعد مرݨ دے نہیں ہویا اکھیاں بند۔ ہک مسلم پتر عقیل دا ہا، ݙوجھا عالیہ دا فرزند۔ شبیر دیاں دھیاں، اے اللہ سوٹے تھی رسیاں وچ پابند۔ نوکراں، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہک دیاں دھیاں پچھدیاں ریہاں، او اتھوں کوفہ کتنا پندھ اے؟ شبیر دیاں دھیاں، اے اللہ سبب تے تھی رسیاں وچ پابند۔ مضمون میں نہیں پڑھنا۔ اڄ جناب مسلم دی شہادت دی دیہاڑ ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ مجال ہے روݨ والا، ول پڑھنا، ول پڑھنا۔ ݙو مقتولاں دے بعد مرݨ دے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو۔ نہیں ہویا اکھیاں بند۔ روݨ والا دستور زمانہ، جݙاں کوئی مر ونڄے، اللہ نہ کرے اوندا پتر پردیس ہووے یا دھی پردیس ہووے، مشاہدے دی بات ہے، جݙاں اوندی دھی یا پتر نہ آوے، او تک اکھیں کھلیاں رہندن۔ بسم اللہ۔ ہائے ہائے۔ بسم اللہ، نوکر۔ حیاتی ہو۔ بسم اللہ، ݙو مقتولاں دے بعد مرݨ دے نہیں ہویا اکھیاں بند۔ ہک مسلم پتر عقیل دا، ݙوجھا عالیہ دا فرزند۔ معافی منگ کے، علامہ صاحب، توں وی ذاکر ہیں، نالے عزادار ہیں۔ اوکھا ٹائم ہے جناب مسلم دا، سر جھکائی کھڑے۔ رووݨ والا پتریں دی سنگت جو آسی، اے ظالماں دے کوئی خواہش ݙسا۔ اللہ گواہ، جناب مسلم اے ڳالھ کیتی۔ سیدہ دے مسلمان کوفے دے، کرو میں تے ہک احسان، تہاݙی قید دے وچ ہے سید مسافر، ہک لحظے دا مہمان۔ کوئی آن ملایا جوڑی میکوں، او ہے دل وچ ٻہوں ارمان، منہ چم گھناں میں پتراں دے، او رل ویسن دیس بیگانے۔ ذرا آباد رہو۔ یا غم شبیر دے میں دیکھو، بس حاضری ہے، نہ ہونا تو چھوڑنے والا۔ سائیں کو پروگرام پڑھنے۔ ہک صلوات چا پڑھو، میں ہک یا ݙو شعر قصیدے دا، اوندے بعد میں ٹائم۔ وت وی صلوات پڑھو۔ حق و باطل دی تفریق مولا علی، میرے سوچاں دے وچ انقلاب آ ڳیا ہے۔ خبردار دشمن علی دا سنبھل توں، تیݙے اتے یوم حساب آ ڳیا ہے۔ او مدینے مسیتی نبی سئیں دے ہوندے، صحابی تے ݙس کیوں عذاب آ ڳیا ہے۔ ٻچہ 9 مݨ دا تیکوں وسریا کھڑے، صرف بھونکے علی کوں عذاب آ ڳیا۔ او صحابی دے روزے نمازاں وی ہن۔ کوئی منکر نبی یا خدا دا نہ ہا۔ اوئے جیندے ایں واسطے تھئے جہنم دا ٻل، کیوں جو قائل علی دی ولا دا نہ ہا۔ سرور حکم سݨا چا، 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 18 ذی الحجہ آوݨ والی ہے۔ حکم سݨا چا، آیت نازل ہوئی ہے۔ حکم سݨا چا، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ۔ حکم سݨا چا، تیں اے کم نہ کیتا میرا حبیب، تیں میری رسالت دا کوئی کم نہیں کیتا۔ سرور حکم سݨا چا، سرور حکم حکم سوہݨا چا سرور، حکم سوہݨا چا سرور، حکم سوہݨا چا سرور، حکم سوہݨا چا سرور، ختم قرآن دا ثواب ملدا ہے۔ سرور۔ سارے جتنے جمع مل کے نعرہ حیدری۔ حکم سوہݨا چا سرور، حکم سوہݨا چا سرور۔ حکم سوہݨا چا سرور۔ سوہݨا چا۔ حکم سوہݨا۔ نعرہ مار علی دے نام دا۔ سرور، حکم سوہݨا چا۔ اے رولا اڄ مکا چا، ہتھ نپ کے اڄ علی دا، ہر عاشق کوں ݙکھا چا سرور، حکم سوہݨا چا۔ صلوات۔ سارے سارے ٻولو حیدری۔ تریجھا نعرہ حیدری۔ چوتھا نعرہ حیدری۔ پنجواں نعرہ کل ما یک زبان ہتھ بلند کر کے حیدری۔ تیݙے نال نال راہندے پر بڑے فسادے۔ تھوڑا جیہا ٻولو یار، میرے بعد جیڑھے ٻیٹھے انہیں کی کرو۔ تیݙے نال نال راہندے پر بڑے فسادے، تیݙے نال نال راہندے پر بڑے فسادے۔ میکوں ہے علم سارا اے بھڄݨ دے آہدے، میکوں ہے علم سارا اے بھڄݨ دے آہدے۔ انہاں دے اٹھاں توں، انہاں دے اٹھاں توں پالا اڄ لہا چا، جیڑھا سڑدا ہے علی توں، اوندا جگر جلا چا سرور، حکم سوہݨا چا۔ وسدے رہو، آباد رہو، صلوات بآواز بلند۔ کوئی نثر نہیں، کوئی توضیح نہیں، شعر سݨیندا پیاں۔ میں آپ نہیں آہدا، میکوں آکھیا خدا ہے۔ ٻولو یار، تھوڑا تاں ٻولو۔ میں آپ نہیں آہدا، میکوں آکھیا خدا ہے۔ میں آپ نہیں آہدا، میکوں آکھیا خدا ہے۔ میݙے بعد سب دا مولا ایہو میݙا بھرا ہے۔ میݙے بعد سب دا مولا ایہو میݙا بھرا ہے۔ منکر نہ بݨ علی دا، منکر نہ بݨ علی دا۔ احسان مت لا چا، پچھے بھونک توں علی کوں، پہلے پیو دا ناں ݙسا چا سرور، حکم سوہݨا چا۔ راضی ٻیٹھے ہو؟ چھوڑ ݙے ضد کوں، آواز کھلدا نہیں پیا چھوہریں دا۔ من گھن شاہی حق دے پاک امام دے۔ چھوڑ ݙے ضد کوں، من گھن شاہی حق دے پاک امام دے۔ چھوڑ ݙے ضد کوں، من گھن شاہی حق دے پاک امام دے۔ چھوڑ ݙے ضد کوں، من گھن شاہی حق دے پاک امام دے۔ حدیث قدسی۔ واللہ کل کائنات نہ ہوندی، پنج تن پاک۔ گرمی ٻہوں ہے، تساں تھکے ٻیٹھو، الویندے ٻیٹھو، سوہݨا۔ ذات نہ ہوندی، واللہ کل کائنات نہ ہوندی، در غیراں کوں چھوڑ کے آوݨ، در غیراں کوں چھوڑ کے آوݨ، سانگے رشتے تروڑ کے آوݨ، سانگے رشتے تروڑ کے آوݨ۔ ٻݙدیاں کوں بس ٻوڑ کے آوݨ، ٻݙدیاں کوں بس ٻوڑ کے آوݨ۔ ہن لڄپال دے اقبال، ہن لڄپال دے اقبال۔ عمراں لنگھا جڳ پیا وسدے، برکت سارے پنج تن پاک دے نام دے۔ جڳ پیا وسدے، برکت سارے پنج تن پاک دے نام دے۔ لاش برات تے آئی مخدوماں، صدقے تھیواں۔ کیتے ویݨ جواد معصوماں۔ ہائے ہائے۔ او روݨ والا بھرا دی مقتل گاہ چا کھڑی ہے۔ ایویں لتھی ہے جیویں غازی زین توں لتھا۔ سوال کرو، غازی جو لتھا، اوندے بازو قلم تھی ڳئن، میݙی سئیݨ دی کیڑھی مجبوری ہے؟ اللہ گواہ ہے، میݙی سئیݨ دے ݙوہیں ہتھ پابند ہن۔ لہہ کھڑی ہے، اوکھیں تے بھاویں سوکھیں، بھرا دی لاش تے آ کھڑی ہے۔ آندے اجڑے باغ دا مالی بھیݨیں ملݨ۔ کٹھے آئے ہاسے، کلھی ولی ویندی آں، بس ویݨ پیاں بھرداں، لاش بھرا تے آئی مخدوماں۔ کیتے ویݨ جواد معصوماں۔ کیڑھے ویݨ؟ ہر بھیݨ ویݨ کریندی ہے۔ خدا نخواستہ کہیں دا بھرا مر ونڄے۔ آخری دفعہ بھیݨیں ویݨ کیا کریندن؟ لاش بھرا تے آئی مخدوماں، کیتے ویݨ جواد معصوماں۔ ہوندا مدینہ کفن پویندے، ہوندا مدینہ کفن پویندے، ہوندا مدینہ کفن پویندے، دفن کریندے میت سوہیندے، دفن کریندے میت سوہیندے۔